امب مٹھا نہ ہوئے، کڈیا واپس۔ اپنی مرضی نال پا لو۔ جیڑا بندہ کہندا میری گھر مرضی نہیں چلدی، اتھے چلا لوے۔ امب 100 روپے کلو، امب 100 روپے کلو۔ امب والے، سیب والے، اڑو والے، انگور والے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ اج اساں موجود ہاں جی میرپور سبزی منڈی وچ۔ تو چیک کرانے جی کیا کوئی ریٹ چل رہے ہیں جی۔ کس طرح کلو ہے جی امب؟ 180 روپیہ کلو ہے جی، زبردست ہو گیا جی۔ کون سا امب ہے؟ اچھا، تھوڑے دناں بعد اینڈ لگے جی۔ سیب دا اینڈ لگیا جی۔ ادھر آ گیا جی سیب۔ سیب نا کیا ریٹ ہے؟ 150 روپیہ کلو جی۔ ریڑھیاں شیڑھیاں لگی ہیں جی، زبردست۔ کیلا آ گیا، امب، انگور، انگور نی چنگی ورائٹی ہے جی۔ اے سیب چنگا کوالٹی لگیا جی۔ ہاں جی، کیا حال ہے جی؟ کیا ریٹ ہے سیباں نا؟ 200 روپیہ کلو۔ مہنگا نہیں لایا؟ باقی 150 لایا۔ ورائٹی ہے خاصا ہے۔ چمک شمک شائننگ تکو جی، زبردست سیب ہے جی۔ آڑو کیا ریٹ ہے؟ 200۔ باٹا ریٹ 200۔ فکس ریٹ ہے جی۔ باقی ادھر تکو جی ہم۔ ہاں جی، کیا حال ہے جی استاد جی؟ تساں کیا کیا ریٹ لائے؟ 150۔ سستا لائے۔ سیل، خدمت کر رہے ہو غریباں نی۔ باقی جناب ادھر بھی جناب امب شمب لگے ہیں۔ لٹور، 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 لٹور۔ واہ واہ، وی آئی پی لٹور۔ صحیح ہے جی۔ تو کیا ریٹ ہے جی اس امبے نا؟ لٹور نے 200 روپے جناب۔ سیب ہے 150 روپے کلو، یہ لٹور پیٹی کڈسو۔ جی۔ 1800 روپے لگا۔ 100 روپے درجن۔ تو اتنا سستا کیوں لائے؟ مہنگا ہونا، 300-400 روپے کلو ہونا۔ اچھا، باہر بازار میں مہنگا دینا، یہ منڈی ہے نا۔ یہ ہمارا بھائی خان ہے نا۔ صحیح ہے۔ منڈی میں ہم سستا دینے، تو منافع کرنا ہے، مال زیادہ نکالنا۔ یہ گل ہے جی۔ کیلا بھی کر دو۔ یہ بات صحیح ہے نا۔ باقی تکو جی ادھر کیلے شیلے لنگر رکھے نے، کیلے چیک کرانے ہیں جی۔ اے دیکھو جی۔ چیک کراؤ جی بھائی صاحب، کتنا سوہنا۔ اے دیکھو جی، میڈیا تو آوا کم جی نہیں۔ اے گجر ہے، حویلی ہے نا۔ ایبٹ آباد۔ صحیح ہے جی۔ آباد میں گجر ہے۔ ایبٹ آباد۔ صحیح ہے۔ ہزارے نو۔ ٹھنڈا علاقہ جی ادھر۔ ٹھنڈا علاقہ۔ ہائے، ہائے، ہائے۔ او، ہمارا ابھی ادھر کمبل ڈال کے سونا ہے یار، اتنا ٹھنڈا لگا، ادھر میں کالا ہو گیا، دیکھ۔ لگے نہیں، میٹھے بھی آ گئے تے گھراں وچ نکے نکے نے، پر اتھے جناب جلدی آ گئے۔ سردی آ گئی ہے لگی، کریلا جی فریش۔ کیا ریٹ ہے؟ کیا ریٹ ہے؟ کیلا 100 روپے، بڑا سستا لائی۔ عوام خدمت۔ کیمرے لا کے۔ باقی تو 0343۔ فٹ ہے؟ چیزاں بک رہی ہیں؟ کیلا مناسب ہی ہے، 100 روپے درجن۔ سستا ہو گیا کیلا، کیا وجہ جی؟ بس جی، مناسب ہی ہو گیا۔ گرمی سستا ہو جانا۔ گرمی سستا ہو جانا۔ صحیح ہے جی، تو آڑو کس طرح؟ آڑو 200، 180 روپے کلو۔ اور واہ جی۔ سستی ہے مگر بازار کونی جی، گاہک۔ تے سارے ریٹ کیا بکھ بکھ ہے، کیا دینے، کیا وجہ ہے؟ بس بندے بندے چ فرق ہونا نا۔ ہاں، سوہنی خوبصورت ریڑھی ایہی ہے، تو مال صاف ستھرا لگے جی، کوئی نہ مال دو نمبر نہیں رکھے آ، صاف ستھرا ماشاءاللہ زبردست۔ مال بڑا فٹ لائے۔ مال جی چنگا خرید کیتے ہے۔ کوالٹی ویسے ہے۔ کوالٹی وائز ہے، پر ریٹ کوئی نہیں۔ ریٹ کیا کوئی لائے؟ ریٹ 200 ہے، پر کوئی نہیں، گاہک نہیں ریٹ دینا۔ آنا چنگی چیز بھی سستی لاؤ۔ صحیح ہے۔ اساں تاں گاہک کی آنے کہ منڈی آؤ، چنگا لو تے سستا لو۔ تے پیسے پورے ہی نہیں ہونے ظاہر اتنا۔ ہونے پر کیا کراں، ہن مال بچی جا، خراب ہوئی جاسی۔ صحیح۔ یا پھر کوئی گھٹ ودھ کری دئی جوڑنے آں۔ امباں نا کیا ریٹ ہے؟ امب؟ امب 200۔ صحیح ہے۔ اچھا امب ہے جیڑا۔ زبردست ہو گیا۔ کیلے کیا ریٹ ہے؟ چلو، عوام اچھا، تھوڑی بہت ریلیف دئی جوڑنے آں۔ امب لگیا۔ پہلوان جی، کیا ریٹ لایا تساں؟ السلام علیکم۔ کیا ریٹ لائے؟ مناسب امب 150 لائی جو۔ جی۔ سیب بھی 150۔ امرود بھی 150، کیلا 100 روپے۔ ہاں، کیلے سارا 100 ہی لائے ہیں۔ 100 روپے۔ یہ سستا ہو گیا۔ اے میٹھا لگیا 150۔ کیا آفر لائی آج؟ بس آپ 100 روپے درجن ہے۔ 100؟ 100۔ کیلا سستا صاحب نے، کیا وجہ ہے؟ بس کیلا سستا ہو گیا، باقی جی سارا مہنگا ہے، سبزی مہنگا ہے۔ سبزی کس طرح ہے؟ سبزی مہنگا ہے، کدو جو ہے نا، کدو 200 روپے کلو بکنا نا۔ ہاں۔ کدو 200 روپے بکنا، حساب لگاؤ۔ کدو تو کوئی پوچھنا ہی کوئی نہیں۔ کوئی پوچھنا کوئی نہیں، انہوں 200 روپے ریٹ گیا اس کا۔ ہاں۔ ہاں جی۔ صحیح ہے جی، زبردست۔ کیلا بڑا زبردست سوہنا کیلا ہے، امب لگایا چونسا۔ او چونسا بالا والا جی، اسیں وہی کالا چونسا، یہ چٹا چونسا ہے، ارزر چونسا۔ یہ تو کوئی بڑا جائے ہے۔ ہاں، یہ 200 والا ہے، چٹا چونسا۔ یہ کالا چونسا 150 روپے دے رہے ہیں۔ مناسب ریٹ ہے۔ مناسب ریٹ۔ منڈی کا مناسب سستا ریٹ۔ کیا کیا لائے آج؟ بازار تھوڑا سا سودا لایا، کیلا لایا سی، جی۔ میٹھا تھوڑا جا مل گیا، آم لایا سی۔ اے اج کیاں تھوڑا مال رکھے، سودا تھوڑا کیاں؟ آج سودا بھی تھوڑا مہنگا تھا اور طبیعت نہیں تھا ٹھیک، اس وجہ سے۔ کیلا 100 روپے درجن۔ صحیح ہے، تو میٹھا کس طرح؟ میٹھا 150 نا دو درجن۔ صحیح ہے جی۔ زبردست۔ ہاں، ریڑھی ول لائی ہے دکان۔ سر، اج گرمی بھی ہے، کوئی کم ہی ٹھنڈا ہے۔ او 150 پورا دیو، 150 روپے درجن ویچنا میں، 200 روپے دا کیلا تانوں۔ اے تک لو، ایڈا موٹا کیلا دتا ہے۔ سر، سیب 1.5 کلو 200 روپے دا، باہر 300، 250 روپے کلو وکنا پیا۔ اے صرف طاہر نی ہٹی تے انشاءاللہ۔ عوامی شاپ زندہ باد، عوامی شاپ، اسد بھٹی زندہ باد، اسد بھٹی، او اسد بھٹی بیٹھے تکو جی ادھر۔ اسد ادھر، ادھر مارے گا، اسد بھٹی۔ اسد بھٹی زندہ۔ اے انور ٹور نے 200 ویچنا، 180 لاساں، 2 کلو 350۔ او فجری نے، او 150 ویچیا، 2 کلو 250 روپے نا۔ اے چونسا نے، اے 2 کلو 350 دا۔ مٹھا شہد امب۔ او کالا چونسا 100 روپے کلو۔ سب نال چنگا امب جناب، میں تانوں دساں اس ویلے۔ اے امب ہے سب تو زیادہ۔ ہائے ہائے، بہت ہے۔ بسم اللہ، میرا بھرا جو امب 130، 2 کلو 250 دا۔ امب مٹھا نہ ہوئے، کڈیا واپس۔ اپنی مرضی نال پا لو۔ جیڑا بندہ کہندا میری گھر مرضی نہیں چلدی، اتھے چلا لوے۔ امب 100 روپے کلو، امب 100 روپے کلو۔ او سارا کالا چونسا بڑا مٹھا نے۔ ہاں۔ امرود تکو، کچے کھاؤ بھاویں پکے کھاؤ، امرود 150 تے 200، 350۔ تکو ماڑا اتنی جناب یادداشت کمزور ہے، یہ نہیں پتا کہ میں کتنے پیسے کٹنے۔ ہاں صاحب، کم کیا جا؟ کم شکر الحمدللہ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ الحمدللہ۔ زبردست۔ اس نا کیا ریٹ ہے؟ یہ 200 روپے کلو۔ 200 روپیہ، صحیح ہے۔ تے چٹا چونسا ختم ہو گیا؟ چٹا چونسا نال او جیڑا لیٹ چونسا، اس تو بہتر ہے، کھانا مزہ بھی ہے۔ صحیح ہے، اس نا کوئی ٹیسٹ نہیں ہونا۔ اس نا ٹیسٹ کوئی نہیں، خالی جوس بنا کے۔ صحیح ہے جی۔ اج کل جوس بنانا ہوا تاں کیڑا سارا جوس بہتر؟ اساں اوہی چلنا تے کھانا تے پھر اے کالا چونسا۔ تے کسٹمر آنے تے کوئی نہیں؟ آنے نا جی بابا جی، کنے نا مال ہے۔ عوام آنی آٹا نہیں نا، تے فروٹ کو تو کھاؤ۔ او سب جھوٹ مار رہے ہیں جی۔ ہاں۔ جی جی، ترے ٹائم روٹی لبنی ہے، شکر الحمدللہ۔ صحیح ہے۔ اس دور وچ بھی ایسی نا جناب، روپیہ نی روٹی لبنی سی، تاں وی لوگ خوش ہو کے کھانے سن۔ ہن تاں 20 روپے نی ہوئی ہے روٹی، تے کیڑا مہنگی ہوئی ہے۔ ہاں۔ اس نا ڈبل بھی کمائی کرنے۔ ہاں، یہ گل ہے۔ نال ہی ہے نا مہنگائی۔ یہ تاں گل۔ 72 سال ہو گئے، مہنگائی نال ہی چلنی پئی ہے نا۔ یہ بس۔ نویں مہنگائی چلی ہے۔ یہ نویں ہے 2023 والی۔ او نہ، نہ، یہ نویں نہیں ہے۔ تو جدوں آئے اسی نا، اس تو بعد جیڑی ہے نا، کنٹرول ہو جائے سی، پر تھوڑی جی ٹائم لگے۔ پیاز تے آلو لگے دوئے کٹھے۔ آ ٹماٹر آ گئے جی، زبردست جی۔ باقی نیمبو، اج کل نیمبو زیادہ چل رہا ہے۔ اے دیسی نیمبو ہے۔ کیا ریٹ ہے؟ 130، 130 روپیہ کلو جی۔ اے ورائٹی ہے جی سبزیاں شبزیاں نی، عوام خرید فروخت کر رہی ہے جی۔ انگور والے، امب کئی، سیب کئی، کیلا کئی۔ امب والے، سیب والے، اڑو والے، انگور والے۔ میرپور گئے ساں جی، میرپوروں آ گئے جی واپس گھر۔ ویڈیو اینڈ کرنے، اگر ویڈیو اچھی لگی اس کی لائک کرنا، شیئر کرنا اور چینل کی لازمی سبسکرائب کرنا۔ انشاءاللہ حاضر ہوساں اک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔